خبردار! پراين ماين کي پنهنجو ڪرڻ وارا، غير شرعي شادي ڪرڻ وارا، پهرين غير ۾ هلڻ وارا. جمعدار صاحب ڇا ڳالهه آ؟ اڙي هي ٿو چئي ته هيء منهنجي زال آ. پوء تون چئينس نه ته منهنجي زال ناهي هن جي آ. اڙي هو چئي ٿو ته منهنجي زال اهي. منهنجي توهان جي زال ڪيئن ٿي؟ هي ته منهنجي زال اهي نه. اڙي منهنجي نالي نه ٿو چئي، منهنجا اهڙا ڀاڳ ڪٿي جو ههڙي منهنجي زال ٿئي. هي ٿو چئي ته اها منهنجي زال اهي. هن وٽ نڪاح نامو به آهي. ٽرامو اٿس او صاحب، ٽرامي ۽ جست کي وڏو اگهه آ، چوٽ چڙهيل آ، اصلي سون جي مثل آ. اڙي وڃ ڪٻاڙي واري وٽ وڃي کپا ڏاڍا پئسا ملندئي. ها. اڙي اسرائيلن جي ڪتي هاڻي چپ ڪر تون نه ڳالهائجانء. Okay sir. ڏي نڪاح نامو ڏي ته مان هنن کي ڏيکاريان. اڙي هيڏي ڏس هن وٽ نڪاح نامو آ. تنهنجي پٽ هاڻي ائين سمجهه ته زندگي ٽيپ تنهنجي ٽيپ پڪي ٿي وئي. هي رک تون پاڻ وٽ. صاحب ڀلا منهنجي جان ڪيئن ڇٽندي؟ اڙي ڳالهه ٻڌو، هاڻي تهان مون جيڪو ڏيندو نوٽ، هيء زال ان جي سمجهه پڪي آ، جيڪو ڏيندو نوٽ، اهو ٿيندو گهوٽ.